ادبیاتا سویدی İsveç edebiyatı برهما بناوی ادبیاتا سویدی İsveç edebiyatı یا جعلی نویسکار فرات جوری و به زمان کردی و ترکی هاتی آماده کرن جوشانن آوستای درکت. گاول ترکیه بحث ادبیاتا سویدی تکرن تاولی رومانین پولیسیه تبیران مروب. لیدگل رومانین پولیسیه سوید خودی ادبیاتا برفره و پرالیه جی. نویسکار فرات جوری با انتولوژیه که دو زمانی جدو حتایی رو لدور 40 نویسکارین سویدی به مددن آسکرن. ابولاتی که 200 سالن جشر و پفچونان دوره و جسال 1901 دا خلاط ادبیات یا هری به پرستیج خلاط نوبل بلافت که دبیش خستن ادبیات کردی یا مدرن داجی رولک مازن لیستیه. دوی روشا گرم یا ولید دا ام به پیشکش کرن ادبیات سینورنناز یا وی ولاتی سار خود دلشاحیست کن. پرتوک ادبیات سویدی İsveç edebiyatı. Nivîskar Fırat Ceweri. Weşanxane Avesta.